مدرسه دارالقرآن دا ښکلې اداره ده د قاري انور تاسیب د لاسو باغچه ده د قاري انور تاسیب د لاسو باغچه ده مدرسه دارالقرآن دا ښکلې اداره ده د قاري انور تاسیب د لاسو باغچه ده د قاري انور تاسیب د لاسو باغچه ده کیږي پکې درسونه ناظره او هم حفظونه ناظره او هم حفظونه خالای سبقونه کیږي پکې درسونه ناظره او هم حفظونه ناظره او هم حفظونه خالای سبقونه دا دیوبند یو نمونه ده دا ښکلې اداره ده د قاري انور تاسیب د لاسو باغچه ده د قاري انور تاسیب د لاسو باغچه ده مدرسه دارالقرآن دا ښکلې اداره ده د قاري انور تاسیب د لاسو باغچه ده د قاري انور تاسیب د لاسو باغچه ده د قاعدې د ماشومانو مهنت د قاریانو مهنت د قاریانو کوي کورس ورته خشانو یا د قاعدې د ماشومانو مهنت د قاریانو مهنت د قاریانو کوي کورس ورته خشانو با کمال جامعه ده د ښکلې اداره ده د قاري انور تاسیب د لاسو باغچه ده د قاري انور تاسیب د لاسو باغچه ده مدرسه دارالقرآن دا ښکلې اداره ده د قاري انور تاسیب د لاسو باغچه ده د قاري انور تاسیب د لاسو باغچه ده د اصلاح بیانونه جمرات کی وی بزمونه جمرات کی وی بزمونه کولا کولا خوندونه یا د اسلام وی بیانونه جمرات کی وی بزمونه جمرات کی وی بزمونه کولا کولا خوندونه دا د بولو بندستا ده د ښکلې اداره ده د قاري انور تاسیب د لاسو باغچه ده وای د قاري انور تاسیب د لاسو باغچه وای مدرسه دارالقرآن دا ښکلې اداره ده د قاري انور تاسیب د لاسو باغچه ده وای د قاري انور تاسیب د لاسو باغچه ده مدرس مولوی اجاز دے قاریانو کی ممتاز دے
قاریانو کی ممتاز دے تدریس بندی خفاز دے یا مدرس مولوی اجاز دے قاریانو کی ممتاز دے قاریانو کی ممتاز دے تدریس بندی خفاز دے پادرس کی تجربہ دا پادرس کی تجربہ دا قولی دارا دا قاری انور تاسب دلا سو باغی چادا دا قاری انور تاسب دلا سو باغی چادا مدرسہ دار القرآن دا قولی دارا دا قاری انور تاسب دلا سو باغی چادا پیدا قاری انور تاسب دلا سو باغی چادا خادمای انور تاج دے د طالبانو د سر تاج دے د طالبانو د سر تاج دے علاقہ باندې راج دے یا خادم یا انور تاج دے د طالبانو د سر تاج دے د طالبانو د سر تاج دے علاقہ باندې راج دے ورسا تجوید شعبہ دا قولی دارا دا قاری انور تاسب دلا سو باغی چادا دا قاری انور تاسب دلا سو باغی چادا مدرسہ دار القرآن دا قولی دارا دا قاری انور تاسب دلا سو باغی چادا زار د قاری انور تاسب دلا سو باغی چادا واړی تحصیل یادیږي شاهي باغ کلی زلیږي دا مدرسه قاری صاحب لکه د ګل پړکیږي یواړی تحصیل یادیږي شاهي باغ کلی زلیږي دا مدرسه قاری صاحب لکه د ګل پړکیږي دا مدرسه قاری صاحب لکه د ګل پړکیږي پانی اګدر پرتا دا قولی دارا دا قاری انور تاسب دلا سو باغی چادا دا قاری انور تاسب دلا سو باغی چادا مدرسہ دار القرآن دا قولی دارا دا قاری انور تاسب دلا سو باغی چادا د قاری انور تاسب دلا سو باغی چادا ابو عکاشا لکا اشعار تل د طالب د غاړي هار تل د طالب د غاړي هار تل مدارس ستایا بار بار تلا ابو کا شالک اشعار تل د طالب د غاړي هار تل د طالب د غاړي هار تل مدارس ستایا بار بار تل دیوبند می عقیده دا دیوبند می عقیده دا قولی دارا دا قاری انور تاسب دلا سو باغی چادا زار دا قاری انور تاسب دلا سو باغی چادا مدرسہ دار القرآن دا قولی دارا دا
قاری انور تاسیب دلاسو باغی چادا قاری انور تاسیب